7:20 دقیقه صبح. و شما عزیزان شاهد. بویورون، بویورون. سلام علیکم. سحرینیز خئییر اولسون ان‌شاءالله. سلام علیکم. سحرینیز خئییر اولسون ان‌شاءالله. نئجه‌سیز؟ یاخشیسینیز؟ سربازچیلیقدان گلنده ده. آنام بونا دئدی، دا قونشو اوشاغی ایدی دا، گئتسن بازارا، بیر آز بیزه پنجر آل. پنجر آلیب، ایکی دنه ده داراق آلیب باشا ووراندا، چوخ پنجرلرین آراسینا گتیریب وئریب منه. قدیم بورادان آخ کئچردی، سو. بلی، بلی. کؤرپو واردی بیزیم قاپیمیزدا. بو دا دؤلنیردی کوچه‌ده. آنام بونا دئدی کی، دا قونشو اوشاغی ایدی دا، ائله هن اولدو دئییردیلر ده او زامان. دئدی، بیز او کؤرپونو بیر گل قئییرت ها، بورالار. بو گلدی قئییردی، بیر دنه اوزویو وار. دئمه دوشوردو ایتیری. ائی‌واه، حاجی‌نین؟ هه. بلی، بلی. بو دئدی، هر کس منیم اوزویومو تاپسا، بامیه آلاجاغام. قونشولار دوشدو قوردا قوردا بویلو. بالا، بالا، بو یوموشاندیم دا، بو. زهره ایرردیم، چؤرک یاپاردیم، قره‌گولله قئییرردیم. هه. ییغیشاردیق گئجه‌لر بیر یئره قشنگ، یاریشاردیق، جوراب توخویاردیق. قشنگدی دا. کسی آدینا تورک. چکیشدی. ایشیمیزده بو دا یئیک ان‌شاءالله. ان‌شاءالله، ان‌شاءالله. ساغ اولاسینیز. گونلرین بیر گونونده شاه عباسین دوربینینده، سویوق یومورتلار اؤز ایلینده. به، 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 به.